آکھ یکے کوں ڈبہ پیک، عید مبارک۔ یکے کوں ڈبہ پیک۔ کیا؟ کیا؟ یکے کوں ڈبہ پیک مبارک۔ ٹھیک ہے۔ پاکستانی کرنسی چینج کروا گھدے سے، سعودیہ ریال گھنے سے۔ جی دوستو، جیویں کہ تہاکوں ݙسایا ہم، رانا عبداللطیف صاحب اڄ ویندے پئن سعودی عرب تے، اللہ پاک انہیں کوں سلامت رکھے، خیر نال گھن ونڄے تے انہیں کوں ڄلدے پئے پہنچاوݨ۔ رانا صاحب، السلام علیکم۔ کیا حال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ صحیح، صحیح۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ جی عبداللطیف صاحب، استاد صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اے رانا صاحب، رانا عبداللطیف صاحب دے والد صاحب ہن۔ تے تہاݙا اڄ بیٹا سعودی عرب ویندا پئے، کیا محسوس کریندے کھڑے وے؟ اڄ عید دا ݙینہہ ہے۔ خوشی، خوشی۔ خوشی وی ہے، تھوڑا بہت اداس وی ہوسو۔ ایویں نا، اداس وی وے پئے۔ اللہ پاک کرم کرے۔ بس اینکوں دعائیں نال روانہ کریسو۔ انشاءاللہ۔ سلامت رہو استاد صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ساری خیر ہو؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیر مبارک۔ یکے کوں ہک وار ول ڈبہ پیک، عید مبارک۔ آ عید مبارک ݙے چا۔ آکھ یکے کوں ڈبہ پیک، عید مبارک۔ یکے کوں ڈبہ پیک۔ کیا؟ کیا؟ یکے کوں ڈبہ پیک مبارک۔ اسیں رانا عبداللطیف صاحب دے نال محمد بلال جکھڑ صاحب ویندے پئن۔ سعودیہ ویندے پئے وے؟ جی ہاں۔ اچھا، ویزا ایگریمنٹ ہے، آزاد ہے؟ آزاد۔ آزاد ویزا ہے؟ جی ہاں۔ اپݨے ݙتے نے یا غیر ہن؟ اپݨے۔ اپݨے ہن۔ اچھا، پیسے نقد ݙتی ویزے دے یا ادھار ہے؟ اے روپیہ کائنی ݙتا۔ اچھا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ دی ویڈیو بہت پسند آسی۔ ہاں؟ اے اساں پہنچ ڳئے سے چوک قریشی۔ جی استاد صاحب۔ جی، جی۔ صاحب، کیا حال ہے؟ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک، شکر ہے۔ اڄ کل ملتان اسپیشل دا کیا ریٹ چلدا کھڑے؟ 9000، 8000۔ 9000، 8000؟ ہاں، جیویں کوئی ݙیندے تاں میں خوش تھی ونڄے۔ اچھا، رعایت کریندے رہندو؟ جی، جی، محبتاں کریندے رہندو۔ ساݙے نال محمد بلال صاحب موجود ہن، بلال جکھڑ صاحب، جکھڑ چوک تے انہاں دی جا ہے، جکھڑ چوک دے نال ہے نا؟ جی، جی۔ ٻبریانہ کھوکھا۔ ٻبریانہ کھوکھا۔ بالکل۔ انہیں کوں اساں پہنچاوݨ ڳئے کھڑے سے، فی الحال رستے چ اساں ریسٹ کیتے سے، تے پچھے ݙسدا پیا ہوسی چوک قریشی، ٹھیک ہے نا؟ چوک قریشی اساں پہنچ ڳئے سے، جو پاݨی وغیرہ گھندے پئے سے، اے ساݙی کیری کھڑی ہے تھی، مریندے پئے سے، تھوڑی جی ریسٹ، پاݨی وغیرہ پینے ہیں تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں پہنچ ڳئے ہیں ملتان ایئرپورٹ تے۔ رانا کیویں؟ کتھاں ایویں؟ ایئرپورٹ تے۔ ملتان ایئرپورٹ تے۔ ایئرپورٹ، ملتان۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ لیٹ تھوڑی بہت تھی ویندی ہے، لیٹ کیتی ویندے سے تے ساݙی کیری کھڑی ہے، ڄلدے پئے ہیں، ہݨ انہیں کوں پہنچیندے ہیں، ٹھیک ہے نا؟ ساݙے نال رہسو۔ آؤ، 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 آؤ۔ چھوٹا مسا تے یہی بھی نہ پا۔ دوستو، اساں پاکستانی کرنسی چینج کرواوݨ ڳئے سے، کیویں بلال خان؟ جی ہاں۔ پاکستانی کرنسی چینج کروا گھدے سے، سعودی ریال گھنے سے، تے ہݨ انہیں جوانیں کوں روانہ کرݨی ہے، ٹھیک ہے نا؟ اے با جوانی جو کھڑے لائن لڳا کھڑے۔ ٹھیک ہے یار رانا صاحب، کمال محبت، اللہ پاک خیر نال گھن ونڄے۔ استاد صاحب بھی دعا، دعا۔ استاد صاحب بھی مونجھے تھئے کھڑن، ݙیکھ گھنو۔ باقی اللہ پاک خیر کرے، استاد صاحب ٹینشن نہیں گھننی، ٹینشن نہیں گھننی، اللہ پاک کرم کرے۔ خوشی خوشی بنے پیو۔ خوشی خوشی۔ انشاءاللہ اللہ پاک کرم کرے۔ ٹھیک ہے۔ یار، تاں ٹینشن نہیں، اللہ خیر کرے، تہاݙی زندگی دی خیر۔ ٹینشن کائنی، اللہ خیر کرے۔ خیر خوشی نال پہنچو، اللہ پاک کرم کرے۔ باقی اساں تے کٹھے ہی جاتے ہیں، اساں واپسی کٹھے ویسوں۔ ٹھیک ہے نا؟ تے ہݨ انہیں کوں پہنچیندے ہیں تے ملدے ہیں۔